هاي حلوين. طبعا اليوم راح العب ذا الباركور، وقبل ما نبدا نحط صندوق، شو اسمه، واذا طحت عاد طحت. يلا، اول شيء طبعا هذه اول مرة، اوف، اول مرة حاجة حاطينها صعبة. ليش انا ليش بديت زي كذا؟ يا ربي، لا، حط النط. طيب صبر، انا لازم اركز شوي. صبر، هي اوه، من اللي زاد الوقت؟ والله انه كفو. ايوه، زي كذا زي كذا زي كذا زي كذا، ثم كيو، ثم شلون ما يجي يا اخي؟ ليش حاطين نط؟ يا ربي. طيب سوي واحدة ثانية. يا ربي ما قبلت. يلا هذه مرة ثانية. لا لا لا، لازم تركيز أحس. لا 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 لا، لا. لازم أول ما أنط أنط، okay، أنط مرتين. يعني ليش تسرعون الوقت؟ أيوة صح، سرعوا عشان أخلص المرحلة بسرعة. طيب شلون مت؟ what؟ ما أدري. يو، مرة ثانية. يلا بنجرب مرة ثانية. باقي الحين عندنا دقيقة واحدة. خلاص بنخلص الوقت. بسم الله، بحاول، عادي عادي. طيب ليش فجأة يطيحني وانا مالي ذنب؟ أف. طيب، يلا الآن مرحلة الأولى، لكن game ثاني. okay. هذا يختفي. لا، ما أحب الاختفاء، ما أحب الاختفاء. okay، الاختفاء يعني يقول لك امشي بسرعة قبل لا يروح. بسرعة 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 بسرعة. يا ربي، أصلا شو الفائدة؟ مت، ما يحتاج. طيب. يلا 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 يلا. أح. أح. لا، ما أصدق. أرجع للفار. تمام. بسم الله بسم الله. صار نفس الشيء بس طحت. ليش طحت ما أدري، سؤال غريب. طيب. ها، شلون طحت؟ what؟ لا، شطورة أمورة، أنا أحب أطيح. okay. طب بالله ليش يحطونا بالخطوة وهم عارفين إننا بنموت؟ لا، بدون أي جواب. بسم الله، نفس الشيء. تمام، بسم الله. لا، هذا يبان نط صدق. هذا لازم نط، لازم هذا المرة لازم نط. طيب أبا ما أنا عارف إني بطيح. okay. بسرعة. واو، حاطين حماية، بس إيش استفدنا؟ لا، لا، صح، معليش، شيء أنا نسيته وهو أحلى شيء بالعالم، اللي بس زي كذا، بس ننطط عشان نقدر نجي. زين، ده يختفي برضو، يطلع. يا أخي شلون أنا بكمل؟ زين، شو الفايدة؟ بسم الله، والله توترت. طيب لا، ما أنا أبغى أوخر بالمرحلة. بسرعة بسرعة، وخري بسرعة. أنا عارفة نفسي بموت على طول، أو لا العكس، أطيح وش أموت. بسم الله، إيش ده؟ إيش ده؟ طير. أح. ها؟ صبر، شلون طحت؟ لا، يا ريت ذا ما يختفي، ذا يخرب ولا ترى خلاص على طول، ولا بس هو يخرب بس. طب المشكلة ان ذي في الهواء ما ادري وين تودينا، زي فجأة ما ادري وين تروح، يعني شلون ما ادري وين تروح. لا، اخذت راحتي الحين انا بالحالي. لا والله جو جو، ما ادري شلون جو. بسم الله. لا، الحمد لله ما طحت كامل. بسم الله. ما. أعوذ بالله من الشيطان. الحمد لله اني رحت بسرعة قبل ما يختفي وبعدين يخرب علي. okay، انزل. لو طحت بقفل الفيديو. يلا bye، like واشتراك.